अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। मुहतरम समीन, अगर आपने अभी तक हमारे चैनल को सब्सक्राइब नहीं किया तो जल्दी से सब्सक्राइब कर लें। वीडियो अच्छी लगी तो इसको लाइक करें और सबका जारिया समझकर अपने दोस्तों के साथ शेयर करें। मुहतरम समीन, अगर आप कुरान मजीद को तजवीद के साथ घर बैठे पढ़ना चाहते हैं तो आप हमसे व्हाट्सएप पर राब्ता फरमाएं। जज़ाकल्लाहु खैर। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल-हज्जु अशहुरुम मालूमात। अशहुरुम मालूमात। अल-हज्जु अशहुरुम मालूमात। फमन फरद, रा और ज़ा दोनों को ऊपर पढ़ेंगे। फमन फरद फीहिन्नल हज्ज, फीहिन्नल हज्ज फला रफथ वला फुसूक वला जिदाल फिल हज्ज। फमन फरद फीहिन्न الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى وتزودوا فإن خير الزاد التقوى واتقوني يا أولي الألباب واتقوني يا أولي الألباب. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام. فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين.
لمن الضالين. وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله. إن الله غفور رحيم. إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. صدق الله العظيم.